Bismillahirrahmanirrahim. Ulu Tanrı'nın adıyla. Ensaf Ali Hidayet هستم و برنامه 148 مهندسی جهل رو با تورق و آشنایی با یک کتاب قدیمی چند صد ساله به زبان ترکی با الفبای ترکی عربی و خطی دست نوشته، احتمالاً نسخه اصلی یا نسخه هایی که تنسیخ شده، نسخه برداری شده از روی اون آغاز میکنم و امیدوارم که بتونیم با بازگشت به خیشتن خیش ملی و رهایی از آموخته های مهندسان جهل بتونیم از جهانی که در اوهام آزادی هستیم خلاص بشیم و بریم بیرون. کتابی که امروز به شانس ما در اومد و میخوام اون رو باز بکنم و با هم ببینیم، این کتابی است که اینجا دیوان حضرت سلطان شاه اسماعیل خطایی اردبیلی نوشته در بالاش و صفحه نوشته شده. اول یه حساب بکنیم، ماشین حساب رو بیاریم ببینیم که این چند سال پیش نوشته شده. الان 1447 باید باشه، ازش کم بکنیم 948 رو. بله، حدوداً 499 سال پیش این کتاب نوشته شده. حالا مثل همیشه یه نگاهی به شکل ظاهری و فیزیکی کتاب بندازیم ببینیم که این چی است. از همین خطای اولیه در میابیم که این کتاب در یک کتابخانه اروپایی نگهداری میشه و احتمالاً در فرانسه باشه. اینجا ترک 1307 رو میتونیم ببینیم اینجا، و اینجا هم دوباره فکر میکنم که همون سپتامبر احتمالاً باشه. 1130 رو اینجا میتونیم ببینیم، احتمالاً اینم 1307 همین باید باشه. بله، 1307 اینجا تاریخ خورده. اینجا یک دیوان خطایی نوشته. به هر حال این جلد کتاب رو اول میبینیم. ظاهراً جلد کتاب رو باز کردن، صفحه اول و پشت جلد رو، داخل جلد رو میبینیم. این که آسیب بسیار جدی دیده. در این صفحه اولی که سفیدم هست هم یه نقاشی، با یه نقاشی احتمالا مواجه هستیم، احتمالا هم یک نمیدونم حالت یه چیز خاصی داره. با یه شعری هم مواجه هستیم که احتمالا من نتونم بخونم، ولی میتونم اینجا 1200 احتمالا 51 رو بخونم در اینجا. حالا برمیگردیم اینجا رو تلاش میکنیم که بخونیم اگر بشه. اینجا هم یه تاریخ دیگری رو میبینم که امیدوارم باشه. و از اینجا به بعد ما با متن کتاب مواجهیم. کلام الملوک، ملوک الکلام، احتمالاً اینجا در داخل این چیز نوشته شده. برعکس تمامی کتاب هایی که ما تا الان دیدیم، اگر این کتاب در عثمانی نوشته شده باشه، یعنی نسخه عثمانی باشه، این کتاب به اون سبک نقاشی شده صفحه اول و کادربندیش بر سبک عثمانی کار شده. یعنی حالا بسم الله الرحمن الرحیم رو من اینجا نمی بینم، ولی بالای اون 2 تا کادر گذاشته و نقاشی کشته و داخلش کلام الملوک، ملوک الکلام رو. بندی اشعار رو هم می بینیم که البته یه مقدار کج هست، یعنی خیلی هم راستوریست چیز نشده. در صفحه های بعد هم همینطور میبینیم که اشعار رو، مصرع ها رو هم داخل کادربندی قرار دادن. برای اشعار یا غزل ها تیتر نذاشتن، در نتیجه از کلمه ایزن استفاده کردن. بعضی از غزل ها یا شعرها خیلی بلنده، بعضی هاش کوتاه هستش. در این صفحه های بعدی از اون زیبایی صفحه خیلی کاسته میشه و
البته در 3 طرف کتاب هم برای احتمالاً نقد چیز نویسنده جا هست. به نظر میاد که خود این کتاب هم یک کپی از یک کتاب دیگه باشه، فتوکپی باید باشه، برای اینکه ما میبینیم این صفحه ها تغییر میکنه. در روی این صفحه که پرینت کردن، صفحه 1 و 2 مثلا در اینجا این صفحه 7 و 6 جابجا شده و یه مقداری متفاوت است. در اینجا میبینیم خیلی بلنده، اینجا میبینیم خیلی کوتاه. فکر میکنم این نسخه یک فتوکپی از یک کتابی بوده که فتوکپی کرده، فکر میکنم، حالا حدس من این هستش. این کتاب در 90 صفحه PDF هست و در نتیجه حالا اینجا میرسیم به یک از این صفحه به بعد که اشعار رو در یک کادر قرار داده بود، هر غزل رو یا هر شعر رو در یک کادر قرار داده بود که مصرع ها رو جدا میکرد اصلا با کادر، ولی از اینجا به بعد با شکل دیگری از چیز هستیم. حالا نمیدونم بهش میگن مخمس، میگن چی میگن نمیدونم، یعنی 3 تا بیت، معمولا 2 بیت یک بیت تکرار میشه، مثلا علی در علی در علی در علی، علی عظیم شفیع ولی. این بیت هی تکرار میشه بعد از هر 2 بیت. حالا اگه من این رو یکی از اینها رو میخونم تا باهاش آشنا بشیم. همین خیلی هم بلنده، همین شعری که الان خوندیم خیلی هم بلنده و برای این بیتی که من خوندم دوباره یک کادر باز کرده و حالت یه جورایی مثل کاشیکاری حمام رو داره نشون میده یا کف رو نشون میده، یه حالت کاشیکاری پیدا کرده. دوباره برگشته اینجا آب ریخته، قسمت از کتاب ریخته و این قسمت هم میبینیم که یه چیزی نوشته بودن و اون هم تقریبا رنگش به هم ریخته. یکی از دلایلی که من فکر کنم این کتاب کپی از یک کتاب دیگه هست این، یعنی ما این PDF از یک کتابی عکس برداری شده که خود اون کتاب فتوکپی یک کتاب دیگره. در نتیجه اینجا مثلا در آخر صفحه، این صفحه و صفحه بعد میبینیم که اون موقعی که کپی میکردن اون، حالا من اینو نمیدونم چه شکلی باید توضیح بدم، که اون یه قسمت از کتاب در این پایین دیده میشه که حالت سیاهی اون افتاده اینجا. این رو فقط دوستانی که کپی کارن میتونن متوجه بشن چی میخوام بگم. این آبی که اینجا ریخته بود در صفحه های بعد هم خودش رو نشون میده، در همین صفحه ها هم همینطور خودش رو نشون میده. این کتاب از اون شعری که خوندیم نشون میده که این کتاب به زبان ترکی هستش و خب به هر حال جزء میراث آذربایجان هست، ترک‌های آذربایجان، و این یک، من همینجوری دارم نشون میدم این کتاب رو تا به سرعت. و همچنین علت این که فکر میکنم فتوکپی هستش اینه که هی کتاب کج میشه. این به نشون میده که این کتاب از یک کتاب اورجینالی کپی شده و بعد حالا از روی کپی هم یک چیز برداشتن. حالا نمیشه این رو یه جوری نگه داشت، کسی زنگ میزنه و من نمیدونم این رو به چه شکلی نگه داشت. دوباره میریم سراغ اینکه این کتاب رو سریع تمام بکنیم. تقریبا تمامی صفحه ها رو به تدریج دیدیم. من رفتم صفحه آخر کتاب و بکنه یا
نمیدونم یه چیزی بنویسه اینجا و یه کسی میخواست تمرین بکنه، یه جورایی شبیه الفبای عربی ترکی عربی هستش که اینجا میخواسته تمرین بکنه و همچنین با یک احتمالا شعر اینجا مواجهیم که خوشنویسی شده و احتمالا بتوانم بخوانم. این نشون میده، حتی همین کپی هم نشون میده که احتمالا این کپی نه ولی اون اصل کتابی که ازش کپی شده تقریبا آسیب بسیار جدی دیده بوده. اینجا در آخر صفحه اگر دقت بکنید دوستان در یوتیوب 948 تاریخش رو میتونیم ببینیم. تم نسخة الشریف، این یه نسخه در اون تاریخ شمون شده. تمت نسخة الشریف به اون الله الملك اللطیف احتمالاً و صلی الله علی خیر خلقه محمد و آله اجمعین فی 948. این نسخه در اون تاریخ نوشته شده. خود حضرت سلطان شاه اسماعیل احتمالاً در خیلی قبلتر از این تاریخ این اشعار رو گفته و نوشته و خودش هم خب در یک روز و یک سال که این شعر رو ننوشته، که احتمالاً در طول عمرش، حالا بذاریم از 15 16 سالگی 20 سالگی شروع کرده باشه تا لحظه مثلا مرگش، احتمالاً این اشعار رو به تدریج گفته و جمع کردن این رو به شکل کتاب در آوردن که خب نشون میده که سال بیشتری از عمر این کتاب میگذره. برمیگردیم اول کتاب ببینیم آیا میتونیم از این یه چیزایی رو بخونیم. هاده الکتاب، بذارید اینو یه ذره تغییرش بدم. هاذه الکتاب به اون الملک الوهاب، ای کمترین من ان ابن مرحوم مغفور، حاجی الطرفین الشریفین کهف الحاج، حاجی خداوردی تبریزی در سنه تبریزی در سنه 1251 احتمالاً باشه. این در این سال احتمالاً کتاب رو خریده. این کتاب در این سال در تبریز خریداری شده. اینجا هم گفتن که 948 این کتاب نوشته شده، ولی این آدم حالا چی هستش؟ الدنیا خیفت و خافر، احتمالا اینم از این قسمت. دوباره این کتاب رو برگردیم به شکل اولش، شاید بشه اینجا رو خوند. اینجا هم یه چیزی که نوشته ببینیم این رو اگه بشه بخونیم. مراسم جان سوخته لیاد همر بساط چی نمیدونم، مرهم در روغلی بگدازت میختاب مردینگ. حالا اینجا یه چیزی نوشته که اصلا نمیدونم چیه. 325 هم زیرش شماره گذاشته، احتمالاً جزء این حروفیه که نمیدونم یه جوری جمع میکنن یه عدد تاریخ ازش در میارن. عدد 10 کرده خمروخ کنند نزدیک برشعر شدن، چی کارفور و شوخ مفعله. نمیدونم این چیه، این اصلا ربطی به چیز هم نداره. خب برمیگردونیم کتاب رو. خب بریم صفحه اصلی کتاب. گفتش که ملوک الکلام کلام الملوک. بذار ببینیم این رو میتونیم بخونیم چون که رنگش خیلی پریده. ای که یختن بود جهانی دارایدن پروردگار، ای که یختن بود جهانی دارایدن پروردگار، biri قایم gökleri دارار eden پروردگار. دوار eden پروردگار احتمالاً اینجاش بهتره. رنگ کتاب همونطور که عرض کردم یه جورایی رفته، یعنی اون زیبایی خط دیده نمیشه و بسیاری از کلمات تقریباً محوه.
حالا اگر کوچیک بکنیم که دیگه بدتر میشه. بذارید من این شعر رو میبینم که نمیشه خوند. بریم شعر بعدی ببینیم که آیا میتونیم یه شعری پیدا بکنیم که ای حق کلامی çinde dedi mürteza seni hak bildi can صدق ایلن اهل صفا seni gümrah oleydi halk cihan sar be sar gamu ger kılmasaydı aleme hak rahnuma seni la fark evinde beyni megamine bini megamine la fark evinde bini megamine hemdem oxidi her birine Mustafa seni khas etti bir piri millete her dest millete نمیدونم این چی خونده میشه gönderdi cümle aleme hak rahnuma seni bica gününde durmadı hiç kimse tiğuna احتمالاً کوننده هم بشه خوند بیجا کوننده durmadı hiç kimse tiğuna şiirdem deyip bu معنیدن o okdi خدا نان و قطاری سایه حالا دیگه واقعا بعضی از کلمات رو به خاطر اینکه خوب دیده نمیشه خوند ولی اون شعری که آغاز کردم خیلی بلنده تا این صفحه هم میاد شاهی که جهانون اقصا افضلیدür شاهی که جهانون افضلیدür Allah'ının Ali onun Ali'dir Allah'ının Ali onun Ali'dir اینجا ال هر دوتا به معنی دست به کار برده و با الف نوشته شده ol söz ki zamanelidir ol söz ki zamanelidir Allahu Muhammedu Ali'dir olmak dilenin işinin mülayim olmak ehtimalen olmak dilesin işinin mülayim olkil Ali bütün işe gayim kim ehli hakkın dilinde daim Allahu Muhammedu Ali'dir o سر ولایت و کرامت صاحب هنر در و ولایت صاحب هنر در و ولایت این نمیدونم هاگونون surasine احتمالا صورت قلن حمایت الله محمد علی'dir جردیله نه یه مقدار این سخت خوندن این کتاب من هم به خاطر خطش الان دارم میبینم که نمیتونم بخونم هم به خاطر این کیفیت بسیار پایین و غیر شفاف حروف یعنی انگار که مثلا اونقدر ساییده شده این حروف که رنگش پریده رفته خیلی جاها
میخواستم این شعر رو بخونم ولی اینم خیلی بالا میره و خیلی بلنده. این شعر اینجا شروع میشه 1 صفحه، 2 صفحه، 3 صفحه و 4 صفحه تقریبا این بلندی این شعر هستش. او سلطان کرم صاحب هنردür، velayetdir yaqin nur basardır. Guşansa gaziler seyf-u silahi, guşansa gaziler seyf-u silahi, münafık canına خوف-u xatardır. Yazid'ün leşkeri 100.000 olursa, velayet leşkerinden bir leşkerindense bir dür. Ya نمیدونم اینجا رو نتونستم بخونم. ولایت لشکریندن تبرید دور، نمیدونم این چیه، احتمالاً ستبر دور، نه اینم نمیدونم این چی باید خونده بشه. اشارت قıldığın چون، اشارت قıldığın چون پر نظر شاه، او کنده گبر و مروان و در به derdür. O gündə ehtimalən işarət qıldığın üçün bir nəzər şah, o gündə Qəbr و Mərvan dərbədərdir. Nişani şoq qəmər tələtlü şahının başında tac و belində kəmərdir. حالا اینجا این بلینده رو من همینجوری یعنی بر اساس این ذهنیت خوندم، در اصل اینجا خیلی هم خوب دیده نمیشه. این başında tac و belinde کمردر، این رو بر اساس چیز belinde خوندم. ولایت سرینه yol sirrine احتمالاً باشه. ولایت sirrine yol bulmayanlar gözü اعما و احمق بی خبردür. Cahanda gazilar meydanelerse, cahanda gazilar meydanelerse، حالا این سه مثلا یه 3 تا نقطه هم زیرش جدایی از هم گذاشته شده، یعنی من این رو مثلا میتونم جهاندا غازیلار میدانه گرسه هم بخونم. مثلا خوارزler ayakta پا و سردür. خوارزler ayakta پا و سردür. علی بحر حقیقت در یقین بیل، حالا اینجا بیل 4 تا نقطه داره، یه دونه ب داره و یه دونه پ داره، ولی خب من این رو علی بحر حقیقت در یقین بیل، حیات جاودان معتبردür. Qızıl علم، qızıl بیرق، qızıl tac. اینجا علم رو هم میشه خوند ولی معنی نمیده به نظرم. قızıl علم، قızıl علم، قızıl بیرق، قızıl tac. حالا بین علم و بیرق فرق گذاشته. احتمالاً یکی به معنی مذهبی، یکی به معنی سیاسیه. نمیدونم دقیقاً فرق بین علم و بیرق رو. علم به نظر میاد که بیشتر حالا تا اونجایی که من به خاطرم هست از زمانی که تو روستا بودم، مثلا به پارچه‌ای که در مسجد نگه می‌داشتم و رنگش سبز بود و میگفتم پرچم مثلا حضرت ابوالفضل و امام حسین و اینا هستش یا نشان دین بود، بهش میگفتن علم. ولی اون پارچه‌ای که مثلا سیاسی اینها بهش بیرق گفته میشه. به نظرم میاد فرقش اینه. ولی خب قızıl علم، قızıl بیرق، قızıl tac. Kimine garilar ulgun hazar. Keni gene garilar ulgun hazar. Mavi leşkeri bir gazi görse. Muaviye yani.
Mavi leşkeri bir gazı görse, koyun kim kurt toxurandan beter. Koyun kim kurt toxurandan beter. Nefes cevherdir ahi bir bilenler. Nefes cevherdir ahi bir bilenler. Sözü bir söyleyenler gerçek erdir. Sözü bir söyleyenler gerçek erdir. Xatayı şah yolunda can fedadır. چه جای ملک و مال و سیم و زرdir. اینجا این شعر تموم شد. برای اولین بار اینجا تونستم یه شعر رو با یه مقدار غلط از این ور اونور بتونم بخونم. بریم صفحه 10. حالا این 10 بود، صفحه 20 کتاب ببینیم که آیا میتونیم از اونجا یه شعر رو بخونیم یا نه. ببینم حالا اگر بشه. خاک پانون دلربا پر تاج و دولت در منا. خاک پانون خاک پا نمیدونم پانون یعنی پای تو، احتمالا اینجوری باید خونده بشه. خاک پانون دلربا bir tac dövlətdir mənə. Bəs yüzün görmək sənin bəxt و səadətdir bana. Bəs yüzün görmək sənin bəxt و səadətdir. احتمالا اون معنی رو نه افتاده. حالا ببینیم بعدی ها چی میشه. چون غم عشقünde ölmektir hayat cavidan. Çün gam eşkünde ölmektir ya da olmaktır hayat cavidan. Ölmek elbette fikir miکنم. Çün gam eşkünde ölmektir hayat cavidan. Hak bilir ölmek degül ol ey abes rahatdır. احتمالاً عین راحت باید باشه. حق bilir ölmek degül ol عین rahatdır. Müncekim dur derdünde Müncekim derdünde zahmet çekmişam ey hufa ey bی وفا. احتمالاً Müncekim derdünde زحمت چکمشم ای بی وفا. نقطه نداره، مثل هو هست دیده میشه. ولی من این رو بی وفا بخونم به نظرم. چون که سندن در بو زحمت جمله رحمت در. چون که سندن در بو زحمت جمله رحمت در. گرچه مندن در حجاب olur sen ey آرام جان. گرچه مندن در حجاب olursan ey آرام جان. yüzünü gösterdiğin eyni inayettir. حالا اینجا gözünki این gösterdik نمیشه، مثل لرستردگون، ولی اینو لرستردگون معنی نداره. در نتیجه yüzünki gösterdiğin eyni inayettir. Düşte gördü dün hatayı bar olupdur yar olupdur همدمی. یا düşümdür ya xiyalım bu ne calipdir. این شعر تموم شد. شعر بعدی رو از همین صفحه. دلبرا ol yüzünün خورشید تابانı durmana. دلبرا ol yüzünün خورشید تابا durmana. Bahçenin içinde
akan su ab heyvandır bana. Bahçanın içinde akan su ab heyvandır bana. Mana. Mescide varmak ne hacet. Ve mescide varmak ne hacet dedim ey zahid sana. Ruy ilen zülfi atunun küfreyle imanıdır. حالا اینجا معنی نمیده اتونون روی ایلن زلفی اتونون کفر لا ایماندür. این اتون اینجا چی میشه نمیدونم. مدعیlar تعنسinden sanma kim ben dönem. Müddeiler tanesinden sanma ki müddeiler tanesinden sanma ki kim ben dönem. Ol benim canım içinde canandır. Ben seninle söyleşende gerzimistan gerbehar. Ben seninle söyleşende gerzimistan gerbehar. Her ne çax görsem seni alem gülüstan. Her ne çax ihtimalen اینجا çox. Her ne çok görsem seni alem gülüstan. اینجا çax گفته. به معنی چاق هم میتونه باشه نمیدونم. ای خطایی چون sana hakdan nazar dur her zaman eşkünün ile ol cehatunun bağı rizvan. حالا اینجا در این شعرها دو تا مسئله رو میبینم که در خوندن متن مشکل ایجاد میکنه. یکی یعنی علاوه بر اون قبلی که شمردم، یکی این که مثلا این اشکون یه نون داره و بعد یه کاف هم داره، باید دو تا نون باشه. اشکونون ایلن نون نداره ولی حالت اون نون داره. اول جباتونون اول جباتونون دوباره یه نون یه کاف هستش، شاید هم بشیم جباتونونگ. ای خطایی چون sana hakdan nazar dur her zaman eşkününk ایلن ol جباتونونگ باغ رضوان. یه مقدار اون که کاف دوم خونده میشه نمیشه اونو شک دارم که نون خونده بشه یا نه. اون رو میخواستم مثال بزنم که دوستان ببینن که من چه چیز رو میگم. بریم صفحه 30 دیوان خطایی ببینیم که چه چیزی رو اینجا میتونیم. اگه بخوایم صفحه 30 رو بخونیم باید از اینجا شروع بکنیم. 31 رو هم بخونیم باید از صفحه 30 شروع بکنیم. بذارید ببینیم اینو میتونیم از صفحه دل برا دل دست هنون مهر رخونون جان کمیدور. دوباره این همون مسئله هستش. دل برا دل دست هنون مهر رخونون جان کمیدور. شربت لعل لبنون دردمه درمان کمیدور. باغ حسنونده دوباره اینجا که هست. باغ حسنونده boyunun serv خرامان dediler ihtimalen başı dediler. Bağ hüsnünde boyunun serv خرامان dediler. Zulmet içinde yüzünün çeşme hayvan. Ta ki senden düşeli ayar
آیرو ایا روح و روان، تا که سندن دوشالی آیرو ویا روح و روان. نمیدونم آیرو ویا یعنی آیا جدا شدن، آیرلخ مثلا. تا که senden düşeli ayruvaya ruhu revan, gözümün yaşı benim qətre baran. Mana yüzün luralı. حالا گورالی احتمالاً بازم مثل اونجایی که قبلا عرض کردم احتمالاً گ خونده باشه ولی ل نوشته، این همونه. یه البته یه حالت همزه نمیدونم به قبلی ربط داره یه به بعدی. Mana yüzünün luralı یا گورالی فرگت hicrane غم. Hicranda ne gam. Mana yüzünün guralı فرگت hicranda ne gam. زلف رویونun sanma şam-i şebistan. Bu xətayı düşəli söhbət vüsulündən Iraq, bağrı bir yan təki yo هم gözü گریان. این شعر پس اینجا تموم میشه. شعر بعدی شروع میشه که دیگه چیز نداره. تا که düştüm eşkına gönlüm feganla başlar. تا که düştüm eşkına gönlüm. حالا اینجا باید همونطور که عرض کردم مثلا اینجا اشکن کا، اشکن نا، انگار تشدید رو اینجوری نوشته، مثلا میخواسته تشدید بذاره، یکی رو نون یکی رو کاف گذاشته. این معنی رو هم یواش یواش دارم میرسم بهش که احتمالاً تا که düştüm eşkına gönlüm fagane başlar. Geldi ahümden benim feryade dağı daşlar. Hüsnün ki yadıyla yad eylasam, hüsnünü yad eylasam ey servu dilber boylum. Hüsnünü yad eylasam ey ser boylu dilberüm. اینجوری باید خونده بشه. Hüsnünü yad eylasam ey ser boylu dilberüm. Firgetünden çeşme tek ahir gözümden yaşlar. Ahır gözümden yaşlar. Firgetünden çeşme tek ahır gözümden yaşlar. Ahır مثل آخره، یعنی آی مد آی با کلاه نیست، اخر، احتمالا اخر gözümden yaşlar. مهر رویونun سربسر سحر ile tuttu alemi. مهر رویونun سربسر سحر ile tuttu alemi. Fitne و غوغایه saldı ol göz ile qaşlar. Eşke dil verdün dini ta'an etme ey zahid mana. Eşke dil verdünün diye ta'an etme ey zahid mana. Can verir maşuge daim aşıga flaşlar. این چی میتونه باشه؟ can verir معشوق daim aşık فلاشlar. این نمیتونم، این عاشق گلاشلار میشه، ملاشلار میشه، فلاشلار میشه، همشو میتونم بخونم ولی هیچ کدوم رو هم معنیشو نمیدونم چی میشه. قاعده kim لیلی olursa anda bir mecnun gerek. Qaide kim leyli olursa anda bir mecnun gerek. Qanda kim فلاس olursa اون هم باید فلاسلار باشه. یعنی
فلوس خیلی پایین، افلاس شده، از بین نابود شده. قاعده کیم لیلی olursa anda bir mecnun gerek. Ganda kim filas olursa çok durur gelmaşlar. تا ناسها ناسها من ایلما ناسها من ایلما مسکین خطایی شعرine چون حقا معلومdur gönlüyle sırrı vefaslar. Sırrı faşlar. اینجا فاشلار شد. ناسها من eyleme miskin hatayı şehrine çün haqa ma'lumudur gönlüyle sırrı faşlar. بریم صفحه 40. یک صفحه از صفحه 40 یه شعری رو بخونیم. اینجا 2 تا شعر رو خوندیم. حالا این شعر مثل اون شعریه که عرض کرده بودم ولی اون نیست. ای کاش اونو از دست دادیم، اونی که چیز بود. بذارید با سرعت ببینم اون شعر رو از دست ندیم، اون حیفه. اون شعری که خیلی هم بلند بود، جالب هم بود. آها اینجاست. این شعر رو قرار بود بخونم که خیلی جالبه. از اینجا شروع میشه. چند صفحه هست، تلاش میکنم بخونم. خب از اینجا شروع میشه. حالا اینجا یرادن احتمالاً یرادن به قدرت gök ایلن یری. یرادن به قدرت gök ایلن یری. من اینجا به قدرت خوندم، نقطه نداره، همینجوری به ذهنی دارم اینجوری میگم. ت نقطه داره ولی به هم نقطه داره، ولی وسط اون عد باشه به عدرت نمیشه، در اینجا قدرت خوندم. یرادن. حالا اینجا هم 2 تا ر داره. یراردن احتمالاً اینجوری باید بخونم. یرادن به قدرت گوگیلن یری ملائک هم آدم دیویله پری. یرادن به قدرت گوگیلن یری ملائک هم آدم دیویلن پری. Aranlar gözünü cihan serveri beni nebilar ya benilar içinde odur mehteri. Ali'dir, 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 Ali. Ali'dir, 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 Ali. Ali azim şefii veli. این اون بیتی که تکرار میشه. همیشه خدای ile همدم اولن سریندن محمد لمحرم اولن ظهور صفاتنده آدم اولن هم اول هم آخر ده هم اول هم آخر ده خاتم اولن علی در علی در علی در علی علی عظیم شفیع ولی. حالا اینجا اغراق رو میبینیم دیگه. هم اول هم آخر ده خاتم اولن، یعنی از حضرت محمد هم بالاتر میره. ولایت birini zuhur eyleyen ya sirrini احتمالاً vilayet sirrini zuhur eyleyen bu alem zunubin gafur eyleyen cehani zuhurunda nur eyleyen peygamberler
peygamberler peygamberler içre umur eyleyen Ali'dur, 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 Ali, Ali azim şefii veli. O Taha ve Yasin gelen şanine yer o gök hem erişmez eyvanine. Delil oldu el kehf burhanine. Becüz hak kes erişmez ihsanine. Ali'dur, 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 Ali, Ali azim şefii veli. Bu İslam kapısını açan aleme sen ani Xuda bilinil Adem deme. نگاه کنید دیگه میگه سن آنی خدا بالکل آدم دمه ورن معجزاتی نبی مریمه احتمالا اینجوری باشه بنی مریمه ورن معجزاتی بنی مریمه گترون بشارت بنی آدمه götüren بشارت بنی آدمه علیدر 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 علی علی عظیم شفیع ولی واری کنیدی علا ایله سری به هم واری کنیدی آل ایله سری به هم گترن وجوده بیزی از عدم onunla şeref buldu tebbül haram ya teybül haram مقام ولایت مکان کرم علیدر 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 علی. حالا اغراق ها رو میبینید. فقط خواستم با این شعر آشنا بشید. اینجا خیلی اغراق های بسیار زیادی وجود داره که دیگه نمیخوام توضیح بدم. حق ابدی نزول etti gökten yere ki Halik cehane özün göstere şefaat ol eyler bu alemlere olan lahminin lahmi peygambere Ali'dir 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 Ali Ali azim şefii veli. Adem'in sıfatı hezaran hezar Adem'in sıfatı hezaran hezar döner hükmü birle bu leyl و nehar bir ismi Ali'dir özü kirdigar tutupdur sözünden bir yer o gök qarar Ali'dir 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 Ali Ali azim şefii veli. صفاتی الف و لام و یاسین ولی صفاتی الف لام و یاسین ولی kim oldu onun lamakan بطرلی یا yer مطرلی این دیگه نمیدونم مکان براق کرامت آنون محملی براق اسم اون وسیله بود که حضرت محمد رفت آسمان مثلا آتوب روشن etti gamı مشکلی علیدر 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 علی علی عظیم شفیع ولی. این شعر بلنده دیگه فقط خواستم با این آشنا بشیم. بریم صفحه 50. حالا این رو هم آشنا شدیم. دو سه صفحه ازش خوندیم. صفحه 50 رو باز بکنیم ببینیم که اونجا با چه شعری روبرو میشیم. اول شعر از همینجا. Yaradıptır gün hanesi dur dedim cemalündür senin. İhtimalen yaradıptır gün hanesi dur dedim cemalündür senin. Ey dahi şul ta'leti farkunda falundur. روز معراجنی زلفün şeyidir ey peri. روز معراج نبی زلفün şebidir
زلفنون. حالا همه جا اون نون با کاف میاد، اون آخر کلمه دو تا نون انگار داره. شبیدور ای پری گاب گوسن اولدو ابروی هلالون نون dilberunun vesli kemalin çok görübsen ey rəqib, ey kemalə bitməmiş imdi ki zevalundur. Harf و نقطه ol yüz olsa xətt xalundur. Ey yüzün yüzüktün, ey yüzüktün safesi dür sure Fethü Garib. Fethün Garib. Var negedirlar دیده mümin بقای حق görər. Bu خطایی خسته‌یه روز وصالوندür. حالا من اینو خیلی دیگه نفهمیدم چی گفت. Gönlüm ferah içinde cemalün dilerstün. Bakmaz çenare قد شمالون دیلرسون. اینجا یه چیزی نوشته gökte numa gökte İsa خلق عبد چون چشمم همیشه قاشی هلالون دیلر. اینجا یه چیزی نوشته که من نتونستم اصلا بخونم. این نما که نمیشه. نما gökte نمای ister ise خلق عید چون. این چیه؟ مثلا عید چون خلق یه چیزی میخوان. حالا این چیه؟ gökte ماهی ister ise خلق عید چون چشمم همیشه قاشی هلالون دلر. نه این نمیاد. اون شعر رو نخونیم. بریم صفحه بعدی. شاید یه چیزی تو صفحه بعدی بتونیم بخونیم. تا که سن ای اندلیب لعلونی خندان ایلدون. تا که سن ای اندلیب لعلونی خندان ایلدون. درده سالدون لالتک باغرمنی گا. باغرمنی برگان یا یرگان. برگان احتمالاً بیرگان باید باشه. درده سالدون لالتک باغرمنی برگان. اشکونین کی گلدی اشکونین کی گلدی مسخر bu vücudum şehrine. اشکونین کی گلدی مسخر. حالا اینجا این نقطه ها رو نمیخونم دیگه. مسخر به نظرم بهتر میاد. اشکونین کی گلدی مسخر bu vücudum şehrine. تا که مهرونگی گنگل تهشده سلطان eyleди. Göngülüme cem oldu nurumin dur levay sevdasiye. این سوداسیه رو با لوا یه جوری نوشته که انگار یه الف بین این دوتا. خیلی جالبه. اینه هی دارم نگاه میکنم ببینم که این چی. گنگلومه جمع oldu nurimin dur levay sevdasiye. Gül yüzünün
üstünde tar zülfün perişan. تا که گلشن گشته جندن. نمیتونم بریم صفحه 60 ببینیم که آیا میتونیم اونجا رو بخونیم. ای حبیبim sen teki dünya nigari sevmişem. عقل کامل حسن بای bir doğru yari sev احتمالاً سو یا نمیدونم. این یه جوریه به نظرم میاد که شعرها خیلی چیز نیست، با هم نمیخونه. خب من اینو نمیتونم خیلی خوب بخونم و یه مقدار هم با خط مشکل دارم. این کتاب یه مقدار وقت میبره که من بتونم این رو بخونم. غنیم eylab bana 30.000 eri که رستم تک ola atomun her biri تو میدان havasine ahang edem olar gelse yalğur ana jang edem. yalğuz احتمالا باشه yalğuz ana jang edem. Geçirim kılıncdan onun cümlesin نه آهنگ bile نه خود حملسین. این هم یه شعریه که یه مقدار با کادربندی خاص و دیگری این رو نوشتن که آخرش هم یه تاریخ خورده که تاریخشو 948 هستش و همین هم کافیه. بذارید ببینم الان حدوداً 1 ساعت هست. یه شعر بخونیم اینو تموم بکنیم. من میخواستم یه کتاب دیگه شروع بکنم ولی دیر هستش به اندازه. بذارید ببینم این شعر خیلی بلندیه. این به نام خداوند حی کریم کریم کی ملدور توانا به ذات قدیم. دوگز آسمانی معلا گلن زمین صفحه سینی مصفا گلن گلن صفحه گلن سرمد همچو باد سموم. اینجا چی هست نمیدونم. گلن سرسری احتمالاً هر دوتا با سات نوشته شده، نمیدونم چی میتونه باشه، معنیش نمیدونم. سرسر احتمالاً هم یه نوع بادیه، اسم باد باشه. گلن سرسری همچو باد سموم قیامت بیل ایلن آنلن ادن داشموم قیامت بیل ایلن ادن داشموم کمینی گامودن زبردست دن کمینی گامودن زبردست دن کمینی معلق کمین بست ادن کمینی سلیمان کمین اتمور کمینی سلیمان کمین اتمور کمینی محقر کمین اهل زور. مخفرم میتونه باشه. کمینی محقر کمین اهل زور کمینی زبردست ادن عالمه کمینی پناهیلین آدمه کمین عالم ایتره آندن شهریار کمین عالم ایتره ادن شهریار کمی گلوبن کمین اتخار کمی گلوبن کمی اتخار کمین اهل تخت و کمین تاجدن کمینی نارم یوله محتاجدن کمینی یارم یوله محتاجدن. احتمالا یول باشه، نمیدونم. پوله هم هستش، پول میشه اینجوری هم خوند. پوله محتاجدن کمینی
به هیبت هرستم ادن. kimini به هیبت هرستم ادن، kimini mücekten dahi کم ادن. mücek احتمالاً بوجک امروزه میگن، یعنی میگن به اون موجک گفته، بوجک الان سوسک، به سوسک در ترکی بوجک احتمالاً موجک باشه. kimini mücekten dahi کم ادن، kimini cihanda cigerdaredden, kimini cigersiz o murdaredden, kimine verip dur kılınç bakşı at. Kimine verip dur kılınç bakşı at. Kimini kılıp dur besat itremat. Kimini düşer sekender gibi, kimini kaçar kaçıgan ner gibi. Gamuni bir Allah'dır. Gamunu yaradan bir Allah'dır. Cem'ünün işinden ol agahıdır. Yaratmadı deng elde piş parmağı. Teng. Yaratmadı teng. Teng ihtimalen deng. دیدیم که ت و د دال به هم تغییر میکنه در زبان ترکی، به جای هم به کار میرن، هیچ مشکلی ایجاد نمیکنه. شما میتونید تونگ یا دونگ بتونید بگید. خب حالا اینجا ولی فرقی که با کتاب‌های قبلی خوندیم اینه که اون تونگ رو با ت دسته‌دار ننوشته، با ت دو نقطه نوشته. yaratmadı teng elde beş parmağı، denk یعنی برابر مساوی، که هر کیلو بیله یولنن وارماغی. اینو دیگه نتونستم بخونم که هر کسول بیله بو یولن وارماغی. این نمیدونم هر کسولو، که هر کسولو بیله یولنن varmağı. Eğer cümle alem beraber ola, haçan alem işi müyesser ola. Cevarden ara fark var dur yakin. چو اردن اره، اینجور باید بخونیم، چو اردن اره فرق واردور یقین، برابر ایمیز آسمان و زمین. برابر ایمز، اینم نمیشه، ایمز برابر ایمز آسمان و زمین. kişi öz kemalini bilmek gerek. Kişi öz kemalini bilmek gerek. Elinden gelir işi kılmak gerek. Ya bende sıçandır ki şerm veli, ya bende sıçandır ki şerm veli, beraber olende itürür yolu. Yabanda sıçandır ki şerm veli. sıçan میدونیم موش، به موش میگن. یابان در بیابان یا در جای بیگانه. یابان هم به بیابان و صحرا گفته میشه و هم به بیگانه. یابانده یعنی در بیابان، صحرا یا در یک کشور بیگانه. یابانده sıçandır که شرم ولی برابر اولنده itürür یولی. در اونجا در ملک بیگانه میشه مثل موش، ولی اون وقتی جایی که وطن خودشه برابر اولنده ایتورور یولی، اون وقت راه رو گم میکنه، نمیدونه باید با چگونه رفتار بکنه. اونجا مثل موش بود قایم میشد، اینجا حالا نمیدونه. گل بولار نی سببنا مات. این کلمه رو نمیتونم بخونم. سبب نماز مادس یعنی چی؟ اینان ما گل
مخنث دیو دیوارینه دایان ما گل. یا مخنث. Bunlar nis sebebna madas inanma gel, muhnes divarine dayanma gel. Çe hakkıdır cehanda medetkar olan, golüne yaman günde gamkhar o. Gamu Rum و چین و خراسان مشام، گامو روم و چین و خراسان و شام، açar birbirün igit büler ni tamam. Açar birbin igit büler ni tamam. اینجا با کلمات روبرو هستم که برای من خیلی تازگی داره. نمیدونم این چه معنی داره. بولرنی، بولار یعنی بولر نی تمام. اینجوری باید بخونیم. آچار بیربین ایگیت بولر نی تمام. اره لشگریلن دارن آرمیدür. Ara leşgeriyle varan ermidir. Ara leşgeriyle varan ermidir. Ganimi basanlar leşger midir? Ganimi basanlar ihtimalen basanlar leşger midir? Erenler basarlar su işte eri, çeride bin olur bir er serveri. Çeride bin olur bir er serveri. Men ölüm neheng ile cenk eylerem. Men ölem neheng ile cenk eylerem. Neberdi biyer o bebr o پلنگ eylerem. Neberdi be bebr o پلنگ eylerem. من اولم یعنی اون هستم. من اولم که اغرسه افراسیاب یعنی بیاد. من اولم که اغرسه افراسیاب başına ürüp gürzi denk eylerem. Ürüp یعنی میزنم. ürmek hörmek هم میتونه باشه. من ölüm غنیمه varup korksanız. Ben ölüm ganime varıp korksanız. Sağınma ki bakıp direng eylerem. Sağınma, sanma این همون sağınma یه جوری فعل متعدی اتفاقا. Sağınma ki bakıp direng eylerem. یخم قلعه خیبری مشتیلن چو پروای توپ و تفنگ eylerem. Alıp Rum و Şam و müsəxxər qılıb pəs ondan havayı fərəng eylərəm. Mənu bilən qənim olsa əfrasiyab. Mənimlə qənim olsa əfrasiyab. Onunla uruşmağa neng eylerem. Su işte eğer gelse iş başıma, su işte eğer gelse başımna, dönüp kaçma haviyle yolda suna, dönüp kaçma haviyle yolda suna, deriga ki olsaydı resmu biri göreydi özlerinden ol biring eri. deriga olsaydı resmi ihtimalen dibri ya diri yه چنین چیزی.
Dariqa olsaydı resmi deri, göreydi üzerinden o bigrek eri, binrek ihtimalen üzerinden o binrek eri. Dariqa büdüm olsa İsfendiyar, dariqa büdüm olsa İsfendiyar, ne taxtin goyaydım ne mülk o diyar. Dariqa bu gün olsa Afrasiyab, kılıç ile verirdim ana cevap. Dariqa ger olsa bu dövranda giv, gerevindüm göründüm ana çevirize div. Görüneydim. Dariqa ger olsa bu dövranda giv, görüneydim ana ço bir nره دیو. احتمالا باید اینجوری بخونیم. دریغا بدون ده دیری olsa zal. Dariqa budumda diri olsa zal, göreydi neçü gördüğüm lığda hal. Göreydin çü gördüğün lığda hal. Dariqa budum olsa söhrab bil, dahi ürmiyaydı kılınc ile el. Dariqa ki bende oldum öğretlere, dariqa ki bend oldum öğretlere, yoluxtum mühnetle namerdlere, yoluxtum mühnetle namerdlere. Dariqa ki qalmadı az qiyməti, yel sifət şikən şirinər qiyməti. غبیم رستم المز و هچن منا. این نمیدونم این غیبمه چی هست. غیبم رستم المز و هچن منا، حکومت قılır oldu پیرزن منا. Ne olaydı bir ulu savaş. Ne olaydı bir ulu savaş. Çəncidüm qənim ilə mən baş. İndə چنجندم نمیدونم این چی میتونیم بخونیم اینو، خیلی خوشخطه و نمیتونم بخونم. چنجندم غنیم ایله من باش. çibencendum غنیم ile baş. Hala beyleler ki doğmuş anadan birer, beyleler ki doğmuş anadan bir döyer merkişi erdeminden haber. Döyer her kişi erdeminden haber. Döymek, eşitmek ihtimalen. Döyer merkişi erdeminden haber. İgit erlik ilen bir ekmeği. İgit erlik ilen bir ekmeği demiştir bu sözü erenler gibi. Yemek ekmeği raygan خانه‌dır. yemek ekmeği، ببین اینجا نون رو اکمک گفته. اکمگی، اکمک یعنی کاشتن. این که به نون در ترکیه اکمک میگن یعنی کاشتن. گندم نیستش، گندم نیست. اکمک یعنی کاشتن، امک. حتی اونجا احتمالاً امک باشه تا اکمک. اکمک به معنی کاشتن، به معنی امک هم میتونه باشه، یعنی
دسترنج، به فارسی باید دسترنج بگیم. yemek ekmegi raygan xandedir. Her ekmek bir ejder tüng ağzındadır. Her ekmek bir ejder tüng ağzındadır. Her نون در دهن یک اژدهاست، باید در بیاری. اینجوری میگه bir ejderhayı aradan götür. Ol ekmeğini ağzından alıp götür. اگه میخوای یه لقمه نون در بیاری باید اون اژدها رو بکشی تا بتونی یه لقمه نون از دهنش در بیاری. bir ejderhayı aradan götür. Ol ekmeğini ağzından alıp götür. İlahi kılıcım iti kıl amenum. İlahi kılıcım iti kıl amenum. Ki kessin ölümden gelen düşmanım. Önümden هم میتونه باشه، ölümden هم میتونه. من ölümden اینجا میبینم، میم میبینم، اما نون اگر بخونیم میشه ölümden. önüm، این önüm نیست، یعنی از روبرو بیاد نیست. این میگه الهی کلنجم ایتی قلب آمنم. این هم آمین برای من، همین که یا آمنم کلنجم. که kessin ölümden gelen düşmanım. Cid məni ölümden serafraz kıl. İhtimalen ceddimni ölümden serafraz kıl. Qatarsam özün ömrümü az kıl. Ceddimni ölümde hasuda yügürt. İhtimalən cid məni əlimdən sərəfraz qıl, qatırsam özün ömrümü az qıl. Cid məni ölümdə həsudə yügürt, yüzümə tükürtmə, lənzmə tükürt. این چی بود؟ yüzümə tükürtmə, lənməyə tükürt. اینجا یه چیزی نوشته که نتونستم. لنمeye tükürt. Ganim eyle mana 30.000 eri. Ganim eyle mana 30.000 eri. Ganim به معنی غنیمت نیست دوستان، به معنی دشمنه. در این شعر خیلی این تکرار میشه. غنیم ایل منا 30.000 eri. من رو با 30,000 جنگنده و نظامی دشمن بکن. یعنی من به تنهایی در مقابل 30,000 نفر. که رستم تکله آتومون هر پری. تو میدان حواسine آهنگ دم. اولر کلسه یالغوز آنا جنگ دم. اون 30,000 نفر اگر به میدان جنگ من میان، من به تنهایی یالغوز آنا جنگ دم. چشم kılıncdan atun hamlesin. Çeşim kılıncdan anun hamlesin. Ne aheng bile ne khud hamlesin. Erenler çeker mi ölümden melal. Yımamış tutayım kepek bir cuval. Yımamış tutayım kepek bir purcuval. Demez kimse erdürhamiyet size. Demez kimse erdürhamiyet size. Ölüm bin bala, bəxyə qeyrət sizə. Ölüm bin bala اینجا هستش یا yala, bəxyə qeyrət sizə. Məni qılma yoldaş namərd ilən. Ki övrətdən əskük durur mərd ilən. Qılıcım uzangil yetim düşmənə. Kılıcım uzancıl
uzat kil yetim düşmene, dağıdım ökümden saf o meymene. Hem isfendiyare kılım yeri tang ki zerbüme durmez her pabro پلنگ her bir پلنگ. البته هر هرمز برو پلنگ، هرمز بیرو پلنگ یه مقدار سخته. منا یاری ور کل سن ای شهریار، منا یاری ور کل ای سن ای شهریار که گر رستم olsa قلم تارمار. الهی قبول ایلد حاجاتمی، گاپونده نیاز و مناجاتمی. به حق رسولی که آیت کلام، به حق علی امام تمام. اینجا یه چیزایی نوشته که پاک شده. Naçurmediler yüzlerin, çevirmediler. اینجا حالا یه چیزی هستش که نا داره آخرش. çevirmediler yüzlerin, bu yolda feda kıldılar özlerin. Adın sakdan koparkilmeni. Eldeng ihtimalen eldün sakdan koparkilmeni. Kılıçla abdilar zabun ederler kılınçla ederler zabun düşmeni. احتمالاً افتاده، من دشمن میخونم. اینجا دیگه کتاب تموم میشه. تم نسخة الشریف به اون الله ملک لطیف و صلی الله علی خیر خلقه محمد و آله اجمعین فی 948 هم که خوندیم تمام شد. این کتاب هم امروز خوندیم. این کتاب خطی بی‌نظیری هستش، ولی تنها حیفی که میتونم بگم اینه که این کتاب، البته این به نظرم میاد این کتاب رو باید با کتاب‌های دیگری که نسخه برداری شده از اشعار سلطان شاه اسماعیل صفوی خطایی باید مقایسه بشه، دنگ بشه، ببینیم که اینها رو اگه کنار هم بذاریم دنگ بکنیم آیا عین هم هستن یا مثلا اینجا من با یه لهجه خاصی از ترکی و ترکی نویسی مواجه شدم، برای اینکه هر کلمه‌ای که به نون ختم میشد اون با یک کاف هم تشدید میگرفت. در نتیجه این یه چیز. و این دوم این که این کتاب یه نسخه‌ای هستش قبلا توسط یک نفری نوشته شده. احتمالا من مثلا رفتم از اون آدم گفتم که حالا این در کتابخانه شما هست، این کتاب دست خطی رو اجازه بدید من ازش کپی بگیرم. من ازش یه کپی گرفتم، حالا یه نفری اومده از من این کپی رو گرفته، ازش عکس گرفته، پی دی اف کرده. این وضعیت پیش اومده. ولی از این کتاب از دیوان شیخ خطایی احتمالاً صدها نسخه بلکه هزاران نسخه ممکنه وجود داشته باشه که و همه این نسخه ها دست نویس هستن. ما میتونیم نسخه ها رو با هم مقایسه بکنیم، هم از نظر خط هم از نظر داخل اشعار، اینکه آیا کلمات تغییر کرده، زبان تغییر کرده، چه اتفاقی افتاده، اینها رو میتونیم مقایسه بکنیم و به روند زبان هم تغییر، آیا حالا این نسخه برداران درش دست بردن یا نه هم به این آگاه بشیم. به هر حال کتاب بسیار جالبی بود. از نظر افکار شیعی این کتاب خیلی مهمه، از نظر مردانگی و جنگ خیلی مهمه. مثلا من اینجا برای اولین بار دیدم که آرزوی سلطان خطایی این هستش که بره اول امپراتوری عثمانی رو تسخیر بکنه و بعد بره به جنگ فرنگ، در حالی که عثمانی برعکس این بود. عثمانی هیچ وقت به سمت جایی که مسلمون ها بود حمله رو آغاز نمی کرد، همیشه رو به سمت غرب داشت، اروپا داشت، میخواست یه جوری اروپا رو تسخیر بکنه. ولی از پشت صفویه و شیعه ها و حالا هر چی که بگیم اون مذاهبی که در این منطقه ظهور و بروز پیدا میکرد، اینها از پشت خنجر میزدن. هر وقت عثمانی
لشکر میکشید به طرف غرب که بره اروپا رو، یه بخش دیگری از اروپایی که امروزه بود، اروپا در زمان عثمانی اروپا وجود نداشت، اروپا یه بخش کوچیکی از آسیا هستش که حالا با داردانل و بوسفور و اینها که استانبول اینو کندن، این زمین رو کندن، حالا اونا میگن چون اینجا یه 100 متر 200 متر حالا هر چقدر این عرض آب یک کانال کنده شده، این کانال باعث شده که اینجا بشه چیز. حتی آفریقا هم اینجوریه، آفریقا هم با یه کانال، احتمالاً کانال سوئز چی هستش، از چیز جدا شده، ولی به هر حال اونجا حداقل در گذشته آفریقا بوده، ولی اروپا در 250 سال اخیر اروپا شده، قبل از اون اروپا نبوده، اون بخشی از آسیا بوده. هر وقت که عثمانی ها رو به بخش غربی آسیای قدیم داشتند، این نقطه‌ای که بخشی از جایی که امروزه ایران نامیده میشه همیشه به عثمانی ها حمله میکرد. در اصل میشه گفتش که اروپایی ها همیشه جاسوسانی در این منطقه داشتن که می اومدن قراردادهایی رو محرمانه از پشت می‌بستن، سلاح و پول و اینا میدادن و سلاح و طلا میدادن و اینها رو تشویق می‌کردن که با عثمانی ها بجنگن تا عثمانی ها نتونن در دو جبهه بجنگن و نتونن اروپا رو تسخیر بکنن. به هر حال چیزی که اروپا در اون زمان وجود نداشت. این رو هم خواستم بگم. روز خوبی رو برای شما آرزو میکنم. امیدوارم که بتونید تلاش بکنید از از زندان مهندسی جهل و جنگ بیرون بیایید و تنها راه بیرون اومدن از اون هم آشنایی با میراث تمدنی و فکری و مکتوب خودمون، خود ترک ها هستش، خود مسلمان ها هستش. حالا من یک کتابی دیروز دیدم که یکی از اولین مهندسی که تونسته بود یک ماشین که امروزه بهش میگن ربات اختراع بکنه، یک مهندس مسلمان هست و این 800 سال پیش این کتاب رو نوشته و اون ماشین رو اختراع کرده. به هر حال من حالا شاید یه روزی اون کتاب رو هم پیدا بکنم و بخونم براتون، سوادم برسه. با امید روزی که بتونیم یک توفیق دیگری نصیبمون بشه و با یک کتاب ترکی دیگری، ترکی قدیمی تاریخی تخصصی دیگری یا ادبی دیگری آشنا بشیم و بتونیم از زندان مهندسان جهل یک قدم دیگری بیرون بذاریم یا یه نگاه، یک سوراخی ایجاد بکنیم و سرمون رو از اینجا بیرون بذاریم و بتونیم با تمدن فکری و مکتوب ترک ها در جهان آشنا بشیم. تا اون زمان به